کتا۔ یک لاشے کہ اتک، آ مارا زندگ کو۔ آ لاش مارا زندگ کو، نوں زمین ءِ باہوٹ بوہگا اے۔ نوں مارا ہمے زندگیں مردمانی جنگ ءَ دیما برگی اے۔ شہید سیف اللہ ءَ کہ زی بارڈر ءِ سرا شہید کتگاں، آئی کہول والا اتکگ، ہمودا دھرنا ءِ جاگہ ءَ نشتگاں۔ اے تحریک ہمے وڑ دیما روت انت۔ اگاں اے ریاست وتی چماں پچ نہ کنت، اگاں اے ریاست اے لکھاں بلوچ ءَ چہ نہ ترسی، ما بلوچ اے جنگ ءَ ادا نہ، آئی زمین ءِ سرا شفٹ کناں۔ ما اے براتاں، ما انچیں جاگہ اوشتاتگاں، ادا ما اگاں تقریر بکناں، مئے ضمیر مارا ملامت کن۔ ادا انچیں مردم زمین ءِ باہوٹ بیتگاں کہ ما آیانی پاد ءِ چیرے ہاک ءِ برابر بھی نہ باں۔ بس انچو گوشگ لوٹاں، شہید سیف اللہ ءَ کہ زی بارڈر ءِ سرا شہید کتگاں، آئی کہول والا اتکگ، ہمودا دھرنا ءِ جاگہ ءَ نشتگاں۔ آئی پرس ہمودا دیما جاری، نوں آئی فیملی والا ہمودا ننداں۔ تنی وھدی ما انصاف ءِ طلب نہ گوشاں، ما انصاف ءَ وتی دانکہ پچ نہ گراں، ما ہمودا نشتگاں۔ شہید بالاچ کہ مرچی زمین ءِ باہوٹ بوہگا اے، آئی گوما شروع بوتگیں ہما تحریک اے، اے تحریک ختم نہ بی، اے تحریک ہمدا کہ شروع بوتگاں۔ ما کل کہ ادا مچ آں، ما پدا رواں وتی جاگہ، ہمودا ہرچی پرس ہستے، ہرچی گریوک ہستے، آ ہمے اے تحریک ہمے وڑ دیما جنزان کن۔ یا ریاست مئے دیما بیت ءُ زمین ءَ وتی سرگ ءَ ایر بکن، یا ما وتی زمین ءِ توکا باہوٹ باں۔ ادا دو قانون چلت نہ کن، زندگی اور موت چلت نہ کن۔ مارا زندگ بوگی اے، ریاست مارا کشگ لوٹی، یا ریاست ءَ بند بوگی یا مارا ختم بوگی۔ ادا دو چیز بوت نہ کن۔ ما شمارا چہ دستبندی کناں، جنگ ہمدا چہ شروع اے۔ اگاں ما اے بہ سمجھاں کہ شہید بالاچ جان زمین ءِ باہوٹ بیت، چیز ختم بیتگاں، گڑا ما اے نادانی اے۔ مارا اے جنگ ہما حد ءَ تک، ہما راہ ءَ تک برگی اے کہ یک بلوچ بھی وتی زمین ءِ سرا اے وڑ شہید کنگ مہ بیت۔ مارا درستیں بلوچانی وارسی کنگی اے۔ سلامت باتے کہ جنگ ما شروع کتا۔ یک لاشے کہ اتک، آ مارا زندگ کو۔ آ لاش مارا زندگ کو، نوں زمین ءِ باہوٹ بوہگا اے۔ نوں مارا ہمے زندگیں مردمانی جنگ ءَ دیما برگی اے۔ اے تحریک ہمے وڑ دیما روت انت۔ اگاں اے ریاست وتی چماں پچ نہ کنت، اگاں اے ریاست اے لکھاں بلوچ ءَ چہ نہ ترسی، ما بلوچ اے جنگ ءَ ادا نہ، آئی زمین ءِ سرا شفٹ کناں۔ ما اے تحریک ءَ بلوچستان ءِ کنڈ کنڈ ءَ سر کناں۔ و اگاں انگہ مئے گپ منگ نہ بو، ما کوئٹہ تا اسلام آباد تک لانگ مارچ کت کناں۔ ما اے ریاست ءَ گوشگ ءَ آں کہ اے تحریک تو کہ نفرت ءَ چہ شروع کتگ، بیا معافی بلوٹ، بیا قسم بور کہ تو دیما بلوچ ءِ چو کشت ءُ کوش ءَ دارے۔ اگاں بوت نہ کن، اگاں